صبح صادق بر ما و شما مبارک برادرای غریب شیر محمد جان. به همتان تنصیحاتی قصه های ما شب به دنیا می روزانه پیشکش شما میشه هواداران شیر محمد جان. برای شبهای زنده‌داری ما مهنت ها را قدر بدانین. قصه نوبتی ما در برای زنکای هردم خیال با معنای این حاضر اصولش قصه را میفهمید. خیلی سال زمان دیگه همه پر همه دو خوچه قطعیه زنک رفته یک گرودش ایتنش بیرین همه برامدگی ایش دروده تلیفون خطی آنه مخه گاو زده ارزه حواس که رفته پیش داماغ خطی میزگره بابوشکه ها میبینن میگن این خدا زده رو بی به ایمان بی پیش افتابوس ها خطی میزگره همه خیلی نگاه داره هرچی بسیار این خانه زده و فلک زده و نمشتری اگر آدم به عقلی هم ملیسی رو فیرام میکنه میگون همجا دخترک هم خیلی رفته است همین مسئله رو ببین پرستیتوت که چیه ملیسا میده رفیق رجانی میبخشه شما در روشنی که دستین در این حالا در بین شهر گشتن در کنید اگر ایلاج باشه هم سینه تانه سینه درو کنه دخترک رفیق یه نگاه میکنه سینه رو سینه درو میکنه میگه میبخشی رفیق ملیسا میبخشی ما گودک ما در افتابوس فراموش کردم سربلند باشه لایک навор сохта шудагии бо дастгирии сайти 1xbet дар инҷа коэффициентҳои зиёд ва бонусҳои гуногуна меёбем ки силкаш дар комментария. ҳамчунин агар бо промокоди ёвонӣ шумо регистратсия кунед барои пардохти аввалинтон 6500 рубл бонус медиҳанд. خزانریز چرا عمری جوانی بگذرد تیز. سلام جنابا و خانمها. برای خزانشوی برای تمامشوی ما یک قصه برای شما میکنم درباره باوی سیدعلی. یک باوی سیدعلی 70-80 سال زندگی میکنه قطعی اویلش کمپیر گلبی هم ازش میگریزه کسل میشه دیگه بابایک نمیدونه چیکار کنه خیلی اوقات میتیه دار رو میتیه خلاص لباساش علیش میکنه همه کار رو میکنه این کاری 5 سال 6 سال پرارجت میکنه روزای آخر ما مشکه وفشه نمیتون لرزده بابای همه قاشقتی اوقات میتیه یکان شیرکای میرکای کمپیرک چشماش همه خودم چی بگه انا که باوی سیدعلیه ممرمه با یکان کسی که دیگه میاره همین جا حکیمت خواه میکنی باوی سیدعلی خودش همه زندگی همه کمپیر زیبت شدگی گفته نه آنو تگم این همه مردد خطی با دانشی زندگی بکرم سرپلا باشی
Ring.